کوئٹہ ءِ دانہ سر بس ویل ءَ بیران بیوکیں مردمانی لاش آبائی دمگاں سر کنگ بیتگاں۔ بنشون ءِ ردا ویل ءَ 33 مردمانی لاش ژوب اسپتال ءَ چہ سر کنگ بیتگاں، آہاں چہ 26 مردمانی پجار بوتگ۔ کوئٹہ ءَ پیش آیوکیں المناک مسافر بس ویل ءَ پد صوبائی حکومت ءَ ویل ءِ پٹ ءُ پول بندات کتگ، جبکہ کوئٹہ پولیس ءَ ہمگرنچیں مسافر بس کمپنی ءِ دفتر ءُ اڈہ سیل کتگ۔ پولیس حکام ءِ ردا ویل ءِ بابت ءَ ایف I R اندراج عمل گڈی مرحلہ ءَ انت۔ صدر آصف علی زرداری ءَ ژوب شیرانی مزن دگ ءِ سرا پیش اتکگیں مسافر بس ویل ءِ سرا دلگرانی درشان کتگ۔ بیران بوتگیں مردمانی واستہ دعا کتگ، آہانی کہول ءَ گوں دلپدردی درشان کتگ۔ بلوچستان بار کونسل ءِ راہشون کوئٹہ پریس کانفرنس ءَ گپ کنان ءَ بلوچستان ہائی کورٹ ءِ جج ءِ تعیناتی طریقہ کار ءِ سرا تحفظات درشان کتگ۔ وائس چیئرمین بلوچستان بار کونسل جاڈین بلوچ ءَ گوشتگ، ہائی کورٹ ءِ جج ءِ تعیناتی ءِ واستہ چیف جسٹس ءَ چہ سئے نام لوٹ کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف استنبول، ترکیہ ءِ سرکردہ کاروباری گروپ ءُ صنعتی تنظیمانی اعلی عہدیدار ءَ گوں گند ءُ نند کنت۔ پاکستان سرمایہ کاری موہ، اقتصادی کمک ءِ دیمروی ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بیت۔ مزن وزیر ءَ پاکستان ترکیہ ءِ برادرانہ سیادی مضبوط اقتصادی شراکت داری ءَ بدل کنگ ءِ ضرورت ءِ سرا زور داتگ۔ سانگھڑ جمڑاؤ کینال سے کورانی بندش ءِ ہلاپ بازیں آبادکار دگ ءِ سرا زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں دلوری موری ءِ جاہ ءَ رکاوٹ ایر کنان ءَ سانگھڑ حیدرآباد روڈ ہرچ وڑیں ٹریفک ءِ واستہ بند کتگ۔ جیکب آباد چنہ محلہ ءِ جاہمنند ءَ سرکاری اراضی مبینہ قبضہ ءِ ہلاپ زہرشانی کنان ءَ قومی شاہراہ ءِ سرا نندانک جتگ، ٹائر مان داشتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ، باز سر مردم چنہ محلہ ریلوے سرکاری اراضی ءِ سرا قبضہ کنگ ءِ کوشش کنگ ءَ بوتگ اَنت۔ صدر مملکت آصف علی زرداری امریکی صدر ٹرمپ ءُ امریکہ ءِ مہلوک ءَ امریکہ ءِ 250 سال سرجم بیگ ءِ سرا مراد بات داتگ۔ گوشتگ، امریکہ گوستگیں 250 سال نیام ءَ دیمروی، جدت، آزادی ءُ جمہوریت ءِ دیمروی ءَ جوانیں کرد ادا کتگ۔ مزن وزیر ٹاسک فورس برائے بحری اصلاحات ءِ درچ ءَ جوڑ کتگیں اصلاحاتی عمل درآمد کمیٹی بحری شعبہ ءَ جوانیں سوبمندی گپتگ۔ حکام ءِ ردا دسمبر سال 2024 ءَ جوڑ بوتگیں کمیٹی ءَ مجموعی وڑ ءَ تجویز کتگیں 92 اصلاحات ءِ تہا 85 ایکشن پوائنٹ سرجم کتگ۔ دگہ 11 نکات سرجم بیگ گڈی سیمسر ءَ انت۔ ایم کیو ایم پاکستان سینئر راہشون ڈاکٹر فاروق ستار کراچی ءَ وفاقی چیردستی ءَ انتظامی یونٹ جوڑ کنگ ءِ لوٹ کتگ۔ گوشتگ، ایم کیو ایم ءُ پیپلز پارٹی نیام ءَ سال 2022 کراچی دیمروی بابت ءَ بوتگیں قول بند ءِ سرا عمل درآمد نہ بیتگ۔ کراچی ءِ بازیں دمگاں مروچی ہوش ءُ زدکا۔ محکمہ موسمیات ءِ ردا آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ کراچی ءِ موسم جمبر ءُ ساچان بیت، چوکہ شپ ءِ وہد ءَ نود شنزت کنت۔ مزن وزیر شہباز شریف ترکیہ ءِ دو روچی سرکاری تر ءُ تاب ءَ استنبول ءَ سر بوتگ۔ اتاترک ایئرپورٹ ءَ وزیر تجارت پروفیسر ڈاکٹر عمر بولات، پاکستانی سفیر ڈاکٹر یوسف جنید ترک، ترک ءُ پاکستانی واکداراں وش اتک کتگ۔ نائب مزن وزیر، وزیر خارجہ اسحاق ڈار، وفاقی وزیر اطلاعات عطا تارڑ ہم مزن وزیر ءِ ہمراہ اَنت۔ مزن وزیر شہباز شریف تر ءُ تاب ءِ نیام ءَ صدر طیب اردوان ءَ گوں گند ءُ نند کنت۔ اوستہ محمد تحصیل گنداک ءَ مہلوک ءَ جوانیں طبی آسراتی دیگ ءِ واستہ نوک جوڑ بیوکیں آر ایچ سی ماڑی تعمیراتی کار سست روی ءِ آماچ اِنت۔ 4 سال گوزگ ءَ پد منصوبہ انگت سرجم نہ اِنت۔ چرشی سبب ءَ ہزارانی حساب مہلوک طبی آسراتی ءَ زبہر اَنت۔ صدر آصف علی زرداری آیوکیں ہفتگ ءَ کرگستان سرکاری تر ءُ تاب کاں۔ سفارتی بنشون ءِ ردا صدر زرداری بشکیک کرگستان ءِ صدر ءُ مزن وزیر ءَ گوں گند ءُ نند کاں۔ آصف علی زرداری بشکیک ءَ یادگاری سودہ ءَ حاضری داں۔ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ ملک ءَ استاد ءُ شاگرد ءِ رشتہ تقدس متاثر بوتگ، جتائیں دوراں سیاسی ءُ دری ترجیحات ءِ درچ ءَ تعلیمی نصاب ءُ تاریخ مسخ کنگ بوتگ۔ چرشی ءَ چہ نوکیں نسل جوانیں تاریخی شعور ءُ کردار سازی ءِ سرا مبنی تعلیم ءَ زبہری۔ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ، موجودہ نصاب قومی ضرورت ءِ ردا نہ انت۔ کراچی ءِ دمگ ڈیفنس فیز 5 کھڈا مارکیٹ لوگی ءُ لوگ واجہ ءِ نیام ءَ جنگ ءُ چوپ ءَ یک زالبولے بیران بوتگ۔ پولیس ءِ ردا عمران نام مردم وتی لوگی ءَ گوں جنگ ءُ چوپ ءَ بوتگ کہ لوگی ءِ ماسی ءَ جنگ ءِ تہا مداخلت کتگ۔ اے نیام ءَ تیرگواری کنگ بوتگ۔ تیرگواری ءَ 40 سالہ حمیرا بیران بیتگ۔ سوات ءَ سیف اللہ جھیل لانچ ویل ءِ پٹ ءُ پول ءِ واستہ کے پی کے حکومت ءَ دو باسکی اعلی سطح انکوائری کمیٹی جوڑ کتگ۔ حکومت خیبر پختونخوا ءَ شنگ کتگیں جارانک ءَ گوشگ بوتگ، سیکرٹری بین الصوبائی رابطہ محمد ایاز کمیٹی ءِ سروک بیت، جبکہ زبیر احمد اسپیشل سیکرٹری فائنانس کمیٹی ءِ باسک بیت۔ بلوچستان درستیں سرکاری نجی اسکول ءِ نودربراں جسمانی سزا ءُ بے عزتی ءِ سلوک ءِ سرا بندش جنگ بوتگ۔ محکمہ تعلیم ءَ ہمک اسکول ءِ شکایت رجسٹر قائم کتگ۔ ایرانی پارلیمنٹ اسپیکر محمد باقر قالیباف چیئرمین سینیٹ یوسف رضا گیلانی ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ گوشگ بوتگ، پاکستان مشکل وہد ءَ ایران ءِ حقیقی ءُ مخلص دوست ثابت بوتگ۔ آئی ءَ دوئیں ملکانی نیام پارلیمانی، سیاسی، اقتصادی سیادی گیش مضبوط جوڑ کنگ ءِ واہشت درشان کتگ۔ جیکب آباد دمگ تحصیل گڑھی کیرو زرعی آپ ءِ کمی ءِ ہلاپ آبادکار گڑھی کیرو روڈ ءِ سرا زہرشانی کنگ ءُ نعرہ ءُ گام جنگ بوتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ، بیگاری کینال ءَ چہ درآیوکیں نہر ءِ آپ ءِ ترندی کمی ءُ محکمہ آبپاشی غفلت ءَ چہ کشار تباہ بیگ ءَ انت۔ سانگھڑ ءِ دمگ ٹنڈو آدم اسسٹنٹ کمشنر حنین طارق شاہانی ایل پی جی ءِ گیشیں نہاد وصول کنگ ءُ غیر محفوظ کاروبار کنوکانی ہلاپ کاروائی کتگ۔ دکان سیل، جبکہ اوور چارجنگ ءِ شکایت ءِ سرا چھاپہ جنگ بیگ ءَ انت۔